بشرف و بناموس بناوی دی گران بسری زاری مبه بحقی و نعمته بسری بابو دی مبه بحقی و قلبه بناوی پیغمبر می شیرین بتربا اولیاء صالحین گل فشکو بران سوندخارن وانی نابه سوندخارن وانی نابه سوندخارن وانی نابه حکم سوندخارن دی شریعت اسلامتی دا چیه؟ سوندخارن بخنج خود تعالی دبه لینا سوندخارن چند نوع خواهیه کفارت سوندخارن دین اسلامتی دا چیه؟ کفارت سوندخارن دین اسلامتی دا چیه؟ سلاو مجور را گلی خوشکو بران هیرو امکی تشکی سر سوندخارن شوره بکنن سوندخارن بی زمانی مدا بی عادته لسر هر زمانیه لسر زمانی زاری چوک و ای مزنا لسر زمانی عالم و جاهلا و ام بجاوه سری خادی بیننه با ملتا برو و بشب سوندخونه لسر تشتی چوک بری مزن و لسر تشتی بوش بری ایهیجا و قاسکیا زانبن شتو سوند بخون بیاغلیشی سوند دخون و سردا گنکار دبن بره منی دلال زانب سوندخارن دینی اسلامتی دا شرط خواهنه گرز انسانی هان مؤمن ایماندار زانب کینگا سوند بخواه و سوند خارجی زانب بچه سوند بخواه خنجوی هاویجی دینی اسلامتی دا سوندخارن پر جایز ناکه خدا تعالی پیغمبر خشیرت کرد و واجی مکتوب کجمرا و جامت گیشکارا وقتا کو پیرا گوت به قرآن عظیم شان دا ولا تطع كل حلاف مهين ای محمد صلی الله علیه وسلم یا پیغمبر من ویهانی کو پرسون دخه گل مکه ریاوی دا ممشه و ریبر مجی پیغمبر صلی الله علیه وسلم گرز امریاوی دا بن و جریاوی دا نگرن گرز امریاوی دا بن و جریاوی دا نگرن بله گلی خوشکو پران زانبن سوندخارن به هر تشتی نابه سوندخارن بخواد تعالی تانه دبه یان صفت که صفاتی وی بینی که یک سوند بخواه به ناوی خود تعالی و ناوی خود تعالی جی پرن یان یک سوند بخواه به صفت که صفاتی وی بینی که بیجه بقدرت خود تعالی یان مثلا بعلم خود تعالی یان بآیات خود تعالی یان بعزت خود تعالی فسوندخارن به وی شکلیه دین اسلامتی دا برای منی دلال فسوندخارن به وی شکلیه دین اسلامتی دا برای منی دلال فسوندخارن به امانت نابه به سری زاریا نابه به سری باودی مرا نابه و به حق نعمت نابه و به شرف و به ناموس نابه و به ناوی مرا و به ترب اولیاء و صالحین نابه حتی سوندخارن به پیغمبر خود تعالی نابه سردا انسان گناهکار دبه سردا انسان گناهکار دبه فگرز انسانی هانی مسلمان هاج زمانی خواهبه پر سوند نخواه فسوندخارن پر دینی اسلامتی دا جایز ناکه فسوندخارن پر دینی اسلامتی دا جایز ناکه فهر کس سوند خنج خود تعالی بخواه سوند وی ند جده خنج وی هاوی سردا گناهکاره
پیغمبر امت محمد صلی الله علیه و سلم ده حدیث شریف داده بیجه من حلف بغیر الله فقد كفر او اشرك. چه معنی حدیث بری منی دلال ببیسه و گدارکه و فیر بر معنی خواه سوندخارن بخنج خود تعالی نابه و کی سوند بخنج خود تعالی بخواه فقد كفر او اشرك بنا پیغمبر صلی الله علیه وسلم بودی ای انسانی گناهکاره دبی کو به وی گناهی توج اسلامتی درد کهوه بینی کو انسانی مسلمان بگوتنه که وقتی که شهاده خواهلتینه دکهوه اسلامتی ورگا بشوره که جی دبی کوج اسلامتی درد کهوه فگرز مری حاج زمانی خواهبه گرز مری سوند بخواد تعالی تن بخواه فگرز ام بچاوه کی چوک به مرسله ننیرن و ام حاج زمانی خواجی هبن و که سونجی بخنج خود تعالی خار به قصد خواه گرز بسکنه و هشار خوابه به و به گوتنه جی بیجه گدارکن گل مسلمانان گرز بیجه لا اله الا الله واجی وصیتا پیغمبر صلی الله علیه و سلم فوا گوتنا کفارتا وی سوندیه ما ام بیل بکن شکل و نوع سوندخارنه سوندخارن بری منی دلال سه شکل خواهنه سوند الغموس و سوند اللغو و سوند المنعقده و ام با هر سه شکلانا جی انشاءالله جوار بیله بکن چه معنی وانه مگو سفتح سوند غموس سوند غموس جی معنی خواه انسان دروین سوند بخواه حاشوه اید دیا سوند اللغو و معنی خواه جی سوند بی قصدی مرا فبر انسان هنه ناوی خود تعالی سر زمانی وانه تدنیری سوند خار و هاج خاطنه و نوع سيسيا ايطالي صند المنعقده ومعنى خوجي انسان صند بخده تعالى بخه صند راستي ندروي بين صند غموس صند راستي فورن ام تف زانبن كفارتا و صندانا چنه گل خوشک بران صند سفتح صند غموس كفارتا خاطنه توبه کرن و استغفار پیگرگه فگرد رو شب بر خود تعالی بگره بلکه خود تعالی گناهی عاف بکه روزی قیامت جی و عقوب لمیش نکه و اید دیا سوند لغو و سوند لغو جی کفارت خاطر نیا ذاتن بی قصدی مرابو گناه تداهه و نه کفارت تیگرک دبه و دلیل مجی سر به شوره گوتنا خود تعالی آیت کریم داده به لا يؤاخذكم الله باللغو في ايمانكم اما ایسسیا سوند المنعقده فوا سوندا هم توبه کرن پیگرگه و هم کفارت جی پیگرگه و کفارت حجی خود تعالی جمره بیل کریه ده صورت مائده وقت خود تعالی گوت ولكن يؤاخذكم بما عقدتم الأيمان فكفارته إطعام 10 مساكين من أوسط ما تطعمون أهليكم أو كسوتهم أو تحرير رقبة فمن لم يجد فصيام 3 أيام ذلك كفارة أيمانكم إذا حلفتم واحفظوا أيمانكم كذلك يبين الله لكم آياته لعلكم تشكرون فچه معنی به آیته و چه کفارتا وی سوندیه واتشتانا انشاءالله امینته زانه بنا و ای زانه خدا تعالی خدا گناه مگیا عاف بکه خدا جریا حق کسی شاش نکه خدا تعالی برکت دمال و زاری مکه و حفظ دین و ناموس ممده آمین و سلام علی المرسلین و آخر دعوانا ان الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.